فقه كفل زت بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته دمنا الله تشولين ودهتو إن شاء الله صلاة يهولت تهجر مبرات የተሰኘው ፕሮግራማችን እንግዲህ እንሻላ እየተገባድድ ነው ወደ ሰላታችን ወደ መጨረሱ እየደረስን ነው በትናንትናው ፕሮግራማችን እንግዲህ የመጨረሻውን ተሸሁድ ተምረናል የሰላት አለን ነቢይ አደራረግ ሂደቱንም እያየንበት ሁኔታ አለ ማለት ስለዚህ ሰላት አለን ነቢይን ጨርሰናል። ዛሬ ከዚያ ነው የምንቀጥለው ምን እናደርግ አንድ ሰው اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على على آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد بلوكش لا من من يادرج قديش نبيه عليه الصلاة والسلام هنا ب أدم بعى حديث عندك الله ሌላ ተጨማሪ ዶዎችን ማድረግ እንደሚችል የሚያሳዩ ሐዲሶች አሉ ማለት ነው እንግዲህ የመጀመሪያው ثመ የተዓወዙ ሚን ምን አርበዒን ከአራት ነገሮች በአላህ ስብሓንሁ ወተዓላ ይጠበቃል ዱዓ ያደርጋል ማለት ነው ይህም የሐዲስ ማስረጃ አለው ሙስሊም አቡዳውር ነሰይና ብኑ ማጂ የዘገቡት ሐዲስ አለ عن አቢ هريرة رضي الله ቃል قال رسول الله صلى الله عليه وسلم إذا فرغ أهدكم من, من التشهد الآخير عندنا نحن يمجر شون تشهد سيجر صلى النبي عليه الصلاة والسلام فليتعوذ يتبك بالله بألله بأ من أربعين كأرات نغروش بألله الله يتبك قالوا زيو صلاة وستندال ከሰላት አለነቢዩ ነቢዩ ቀጠል አድርጎ የሚያደርገውን ዱዓ ነው ነቢዩ ለ ሰላት ወሰላም እንግዲህ በተዘዋሪነት እያስተማሩን ያለው ምን ይላሉ አንደኛው ሚን ዓዛብ ጃሃነም ከጀሃነም ቅጣት ነው አንዱ የሚጠበቀው በዱዓው ሌላው ሁለተኛው ወሚን ዓዛብ ልቀብር ከቀብር ቅጣት ማለት ነው እንዲሁም ወሚን ፊትነት ልመሕያ ወልመማት በህይወት እያለ ሞቶ ምያለ ከሚመጣ ፈተና እንደዚሁ ከአላህ መጠበቅ አለበት እንደዚሁም በመጨረሻ አማራተኛ ወሚን ሸር ልመሲሕ ይደጃል ከመሲሕ ይደጃል ተንኮል እንደዚሁ አላ ስብሓን ወተላ እንዲጠብቀው ዱዓ ማድረግ አለበት ማለት ነው እንሻ በኋላ ዱዓው እንመጣበታለን نقرقني هنجري كنبي عليه الصلاة والسلام يتلالف مكرنو يندل سو إيهن اه دعاء حفزو بصلاة وست مالت علبة مالتنا وقد استدل بهذا الحديث من يقول بوجوب الاستعاذة من هذه الاربع بعد التشهد الاخير وهو الراجي نبي عليه الصلاة والسلام نجري كان زيارتنا نجروشن تتابق صلاة ይሄንን ድዓ ማለት ግድ ነው የሚሉ ወገኖች የሚያቀርቡት ማስረጃ ነው እንግዲህ ይሄም ማለት ምንድን ነው እንግዲህ ከነዚህ አራት ነገሮች መጠበቅ በሶላት ውስጥ ግዴታ ነው የሚሉ ወገኖች የሚያቀርቡት የሐዲስ ማስረጃ ነው ዱዓውን እንግዲህ እንሻ ከእናታችን አዒሻ ይቀርባል ማለት ነው ቀጠል አድርጊ እንሻ እንግዲህ የሆኖ ካለ በቀጥታ የምንሄደው ዱዓዎቹን እንሻላ ዱዓዎቹ ምን ምን ናቸው ከነቢዩ ለ ሰላት ወሰላም የተገኙት ዱዓዎች ሴትኞቹ ናቸው የሚለውን ለማየት እንግዲህ እንሻ እንሞክራለን አንደኛው በጣም ታዋቂ ዱዓ ነው ብዙዎቻችን ሐፍዘነዋል ሐዲሱንም እንግዲህ ያስተላለፉልን በጣም ትልቅና ታዋቂ ሰሓባ ናቸው ብዙ ጊዜ ሐዲስ እንግዲህ በማስተላለፍ አይታወቁም በስልምናው ግን ትልቅ ደረጃ አላቸው የነቢዩ ለ ሰላት ወሰላም ከሊፋ በመባል የሚታወቁት ከሊፈቱ ረሱል አብበከር ሲዲቅ ረ ላሁ ንሁ ናቸው እንግዲህ የሳቸውን ዱዓ ከነቢዩ ለ ሰላት ወሰላም የሰሙትን ነው የሚነግሩን የተማሩትንም ጭምር ማለት ነው عن ابي بكر الصديق رضي الله عنه انه قال لرسول الله صلى الله عليه وسلم رأس ابو بكر لنبي عليه الصلاه والسلام أه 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 علمني دعاء ادعو به في صلاتي እሶላቴ ውስጥ ዱዓ የማደርግበትን አላህን የምማጸንበትን አላህን የምለምንበትን ዱዓ በሶላቴ ውስጥ አስተምረኝ ብዬ ጠየኳቸው ይላሉ በሶላቴ ውስጥ አላህን የምለምንበትን ዱዓ አስተምረኝ ስላቸው ቃለ ከዚያ በለዋሉኝ ይላሉ ቁል ብለህበል አላሁመ ኢኒ ዘለምቱ ነፍሲ ظልመን ከثራ لا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم إن إن شاء الله بزوجة جنو قال إن حديث إن دعا نقري لن يدرس تلاق <applause> صحابة أبو بكر رضي الله عنه ناتشو كلها جنو اللهم جيت عيهوي إني ظلمت نفسي نفسي نبدل ظلما كثيرا بزو بدل ولا يغفر الذنوب إلا أنت وانجل دقمو يا أنت فاغفر لي مارن مغفرة من عندك كنت يهون مهرة ورحمني إذن إنك أنت الغفور الرحيم مارنا አዛኝ የሆንክ ጌታ ብለህ ይህን ዱ ድርግ ብለው ለአቡበክር አስተምረዋቸዋል ማለት ነው እንሻ አላ ይህን እንግዲህ ሁላችንም መሐፈዝ ተገቢ ነው ማለት ነው ሌላው ሁለተኛው ዶዓ ደግሞ በእናታችን አዒሻ እየተላለፈው ነው እንግዲህ አባትና ልጅ በተከታታይ ሊያስተምሩን ነው አሻ የታላቁ ሰሓባ አቡበክር ሲዲቅ ልጅ ናቸው ነቢዩ ለህ ሰላቱ ወሰላም ተወዳጅ ባለቤት ናቸን እንሻ አላህ አን አኢሸተ ረያ አንሃ አነነቢየ صለ ላሁ ለህ ወሰለም ካነ የድዑ ፊ እንግዲህ ያዩትን ነው ደግሞ አሻ ያዩትን ከነቢዩ ለ ሰላቱ ወሰላም እያስተላለፉን ነው ነቢዩ ለ ሰላቱ ወሰላም በሶላታቸው ውስጥ ዶዓ ያደርጉ ነበር ብለው ዶዓቸውን ነው ሚነግሩን ምን ይላሉ ቀደም ብሎ እንግዲህ ከአራት ነገሮች እንድንጠበቅ يتعززنا ودعانوه ودعاتك أي روى مالتنو اللهم إني أعوذ بك من عذاب الكبر إيه جمّرونه وأعوذ بك من فتنة المسيح الدجال إيه هولتا وأعوذ بك من فتنة المحيا والممات سوستا اللهم إني أعوذ بك من المغرم والمأثم አራተኛው ነገር ደግሞ ያው ይሄ ነው ማለት ነው ላይኛው ላይ እንግዲህ ያው ሚን አዛቢ ጃሃንም በሚል የተጠቀሰው ማለት ነው ዞሮ ዞሮ እንግዲህ አራት ሞልተዋል ይሄም ሰሒሕ በሆነ ሀዲስ እየተላለፈ ነው ማለት ነው ቡኻሪ ሙስሊም አቡ ዳውር ቲርሚዚ ኢብኑ ማጅህ ዘግበውታል የላይኛውን የአቡበከርን ሓዲስ ደግሞ ቡኻሪ ሙስሊም ትርሚዚ እና ኢብኑ ማጅህ ዘገቡት ሓዲስ ነው ማለት ነው قدي أعيشة بس حديث اللهم اللهم جتاه إني أعوذ بك أني يبانت أبك الله من عذاب القبر كقبر قطعت النبي عليه الصلاة والسلام وأعوذ بك أهون بانت أبك من فتنة المسيح الدجال ك تنقل نجوا حساوي دجال فتنا بانت أبك وأعوذ بك أهون بانت أبك من فتنة المحيا بهيوت كم مت عفتنا والممات ب كم متم دزيو بمي كانت تبك الله مالتنا اللهم إني أعوذ بك أهونم جتاي هوي بانت تبك من المغرمي مغرم مالتنا أدين مالتنا أدا مالتنا كادى بانت تبك الله والمأثم المأثم الأمر الذي يأثم به الإنسان ማእሰም እንግዲህ ያው ወንጀል ላይ ከመውደቅም እዳ ውስጥ ከመዘፈቅም በአንተ እጠበቃለሁ የሚለው ዱዓ ነው ይሄም እንግዲህ በትክክለኛ ሐዲስ የተላለፈ ትልቅ ዱዓ ነ እንሻ አላ ሁላችንም እናሐፍዘው ላለሁኝ ሌላው ሶስተኛው መጨረሻው ተሸሁድ ላይ እንግዲህ يمن لو دعاه نم كنبي عليه الصلاه والسلام يتي حديثنا السم من عمار بن ياسر باتاوها كيو الصحابه ان شاء الله عن عمار بن ياسر رضي الله عنهما انه صلى صلاة فأوجز فيها فأنكروا ذلك أنه صلى صلاة فأوجز فيها أمر أه صلاة أه سجد فأوجز فيها أسات أرى مالتن فأنكروا ذلك كزيا اللبة هين صلاة فقال أمر ألم أتم الركوع والسجود ركوع الناس سجود وأنا ألم ولهم من دي بلو تأيك أتشو فقالوا بلا أرب في الصوم تروا درجة سجد أو بلو مسكر أما إني دعوت فيها بدعاء كان رسول الله صلى الله عليه وسلم يدعو به أني يعني بزيك صلاة النبي عليه الصلاة والسلام دعاء يا درجة دعاء الله وبلو ረዘም ያለ ዱዓ እንዳለ ሁሉ ለማስረጃነት አቀረበ ማለት ነው እንግዲህ ካለን ጊዜ አንጻርም ዱዓውም እንግዲህ በብዙ ኪታቦችም ላይ የቀረበ ዝነኛ ዱ ነው ትርጉሙን በዚያ መልኩ መረዳት ይቻላል አላሁመ بعلمك الغيب وقدرتك على الخلق ማ ما علمت الحياة خيرا إذا كانت الوفاة خيرا لي لن انقريه يتوصل عنه دعاء دعا اللهم قتايه بعلمك الغيب يروك مستر عاكي هونك بعلمك لغيب أنت يروك مستر يمن تاوك قتا هوي وقدرتك شلوتك على الخلق بفترة بفترة تاتوش لاي باله شلوتا مالتنا በአላህ ስብሓንሁ ወተዓላ ችሎታ ላይ አስማኦ ሲፋት ላይ ተወሱ ማድረግ እንደሚቻል ከሚያሳዩ ሓዲሶች ዱዓዎች መካከል ይሄ አንዱ ነው ይሄን የምን ታደርግ ይሄ የላቀ ከፍተኛ ችሎታ ያለህ የሆይ ሆይ አህይኒ በሕይወት አቆየኝ ማዓሊምተልሐያተ ኸይረሊ እኔ በሕይወት መቆየጥ ለእኔ ኸይር ከሆነ በሕይወት አቆየኝ وتوفني قدلن إذا كانت الوفاة خيرا لي لن يموت بلاج كهونة جميل دعانو قديس رزم على دعانو اللهم إني أسألك خشيتك في الغيب والشهادة وأسألك كلمة الحق في الغضب والرضا وأسألك القصد في الفقر والغنى وأسألك نعيما لا ينفد وأسألك قرة عين لا تنقطع واسالك الرضا بعد القضاء، واسالك برد العيش بعد الموت، واسالك لذه لذه النظر الى وجهك، واسالك الشوق الى لقائك في غير ضراء مضر مضرة ولا فتنة مضلة، اللهم زينا بزينة الايمان. وجعلنا هداة مهتدين ይሄ እንግዲህ የአማር ዶዓ ረዘም ያለ ዶዓ ነው እንግዲህ እንዲህ አይነት ረዣዥም ዱዓዎች እንግዲህ የሚመከሩት ብቻችንን በምንሰግድባቸው ሶላቶች ላይ ይሆናል ማለት ነው ምናልባት ሌሎች ሰዎችን እንዳንፈትን ማለት ነው በተለይ ኢማም ሆነን የምንሰግድ ከሆነ አጠር አጠር ያሉትን መምረጡ ተገቢ ነው ማለት ነው እንዲህ አይነት እንግዲህ ረዥም ዱዓዎች በአብዛኛውን ጊዜ የሚደረጉት ያው በሌይለ ሶላት ላይ ነው ማለት ነው እንሻ ايه حديث انجري صحيح هنا حديثنا رواه النسائي والحاكم وصححه ووافقه الذهبي وصحه الشيخ الالباني في صحيح الجامع صحيح هنا حديث ان شاء الله ليلو اراتني دعاء انجري هو بمعاذ يتلالف دعنه المعاذ بن جبل رضي الله عنه قال لقيني رسول الله صلى الله عليه وسلم معاذ من الألو ነቢዩ ለ ሰላቱ ወሰላም አገኙኝ ይላል ፈቃለ ከዚያ ምን አሉኝ ኢኒ ኡሲከ እኔ አደራ ላሃለሁኝ ቢከሊማቲን በንግግር ተቁሉሁነ ፊ ኩል ሶላቲን በሁሉም ሶላቶች የምንትላቸውን ቃላቶች ንግግሮች አሁን ወስያ ነገር አለሁኝ እያሉት ነው እነዚያም እንግዲህ ምንድናቸው አላሁመ አዒኒ አላ ዚክሪከ ወሹክሪከ ወሁስኑ ዒባደቲክ تشاتشرنات بدكيك اوشوست يمن حفزاتنات هلاتشنم ايهنن تلك دعاء نبي عليه الصلاة والسلام لمعاز أه بتلك وسيا ماروت دعانا ومالتنا ان شاء الله هلاتشنم نحفزو اللهم اعني على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم جيتاي هوي اعني ارداني اجزني على ذكرك አንተን ማስታወስ ላይ ይሄ ትልቅ ነው አላህን ዚክር ማድረግ ላይ ማለት ነው ወሽክሪከ ማመስገል ላይ አንተን ማመስገል ላይ ወሕስኑ ዒባደቲክ አንተን መገዛት ማሳመርም ላይ እርዳኝ እገዘኝ የሚል ዱዓ ነው እንግዲህ አላህ ያግዘን ወላሂ ብዙዎቻችን ዝንጎዎች ይህን ይሄን እንግዲህ ብዙ ጊዜ ማለት አላህን ማስታወት አላህን ዚክር ማድረግ በተገቢው መልኩም አላህን ዒባዳ ማድረግ ነው ማለት ነው እንዲያውም በሌላ ርዋያ ምን ኢላሉ ነቢዩ ዓለህ ሰላቱ ወሰላም መክሩት ማለት ነች እንደዓ እንዳይረሳ ኢኒ ለኡሕቡከ እኔየወድሃ ለዋአሉ ፈላ ተደዐነ እንዳትተው አንተቁለ ፊ ዱቡሪ ኩሊ ሶላትን በሶላትሉ መጨረሻ ይቺን ዱዓ ከማለት እንዳትተው እንኳን ሶላት ውስጥ ብለው ነቢዩ ለ ሰላት ወሰላም ይሄንን ዱዓ እንድንል አስተምረውናል ማለት ነው እንሻ ላ ሰሒሕ የሆነ ሓዲስ ነው ነሰይድ ና ዳውድ ዘግበውታል ማለት ነው ሌላው አምስተኛው ዱዓ በዓሊ የተላለፈ ሓዲስ ነው ቃለ ምን ይላሉ ዓሊ ካነ ረሱሉ ላ ለ ላሁ ለይህ ወሰለም نبي إلى الله إذا قام إلى الصلاة يكون آخر ما يقول بين ب... بين التشهد والتسليم إذا قام إلى الصلاة صلاة لا يكون يهون نبر آخر ما يقول ما شرش على يميلوت يهون نبر على بين التشهد الآخر والتسليم بما شرش أو تشهدنا بتسليم مكاكل نجر اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت إيهم مسلم أبو داود النانسائي يزقبوت حديث نوم على هم دعانه اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت إيه نوم نبيه عليه الصلاة والسلام دعا أن حفزه والله سنتنا نقر تارت تارت سنت نقر يحفزنا نوم ما يربى نقر ترت ترت مالتنا سنت ما يتقم نشدع شمددن سنو وزو وزنو لعلم بزوجة በቻት በማይረባ ተረተረት ተረት ታሪክ የሚያልፈው ጊዜ ስብሓናላህ እነዚህን ወርቃማ ነቢዩ ለ ሰላት ወሰላም ዶዓዎችን ሐፍዘን በሰላታችን ውስጥ ሁሌም ዶዓ በማድረግ የዱንያና የአራ ዓይሻችንን ማስተካከል ተገቢ ነው ማለት ነው ሌላው ስድስተኛው ዱዓ በታላቁ ሰሓባ አነስ የተላለፈ ሐዲስ ነው وعن آنس رضي الله عنه قال كنت مع رسول الله صلى الله عليه وسلم جالسا ورجول قائم يصلي كنبي عليه الصلاة والسلام قرق أتبين برلال آنس عند سو قومه فلما ركع وتشهد قال في دعائه يو هالاو مجرشاو تشهود لاي كادر كادر رسابو هالا بدو مالت جمره مالت من على ياسو نبي عليه الصلاه والسلام اتى نبرنا ننجري نبرو اللهم اني اسالك بان لك الحمد لا اله الا انت المنان بديع السماوات والارض يا ذا الجلال والاكرام يا حي يا قيوم إني أسألك الجنة وأعوذ بك من النار لا يمر يا والله كزيا فقال النبي صلى الله عليه وسلم كزيا نبي منالو تدرون بما داعا بمن دعى درجه درقة تشون قالوا يو أتدرون ان قالوا الله ورسوله أعلم الله هنا ملئك تنياو حديث سزجب قال كذي نبي عليه الصلاة والسلام منالو والذي نفسي بيديه نفسي بأجوب هونو قيت لقد دعا الله الله تتعرت الله دعا درقال باسمه الأعظم وفي رواية باسمه العظيم بتلك سمو አላህን ዱዓ አድርጓል ተጣርቷልና አለዚ ኢዳ ዱዕየ ብሂ አጃብ በዚህ ደግሞ አላህ ዱዓ ከተደረገ የሚቀበለው የሆነ ወኢዳ ሱኢለ የተጠየቀበት ጊዜ ብሂ አዕጧ በዚያ በስሙ ከተጠየቀ በሚሰጥበት ስም ነው ዱዓ ያደረገው ብለው ነቢዩ ለህ ሰላት ወሰላም ለዚህ ዱዓ ትልቅ ምስክርነት ሰጡ ማለት ነው እንሻ ላህ ይሄንን جيك اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم إني أسألك الجنة وأعوذ بك من النار إيه نودعون ይሄን ሀዲስ እንግዲህ ሶሒህ ነው አቡ ዳውድ አሕመድ እንደዚሁም ቡኻሪ በአደብ ልሙፍረድ ላይ ዘግበውታል ማለት ነው ሌላው ሰባተኛው በሐንዘላ የተላለፈው ሐዲስ ነው ዓን ሐንዘለተ ብኒ ዓልይን አነ ምሕጀነ ብን ልአድረዒ ረዲ ላሁ ንሁ ቃል እንግዲህ ለሓንዘላ ነው ምሕጀን የዋረው ማለት ነው دخل رسول الله صلى الله عليه وسلم المسجد نبي عليه الصلاه والسلام مسجد قبو فاذا هو برجل قد قضى صلاته قضى قديه إيه قد وهو يتشهد ويقول قديه ما من اللهم اني اسالك يا الله الواحد الأهاد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ان تغفر لي ذنوبي انك انت الغفور الرحيم سيل نبي عليه الصلاه والسلام سمت فقال النبي صلى الله عليه وسلم قد غفر له قد غفر له بلو نبي عليه الصلاه والسلام سكر تستو تمر ولتان በእርግጥም ይሄ ሰው ሄዶው ከወንጀሉ እንዲማር አድርጎታል ብለው ምስክርነት የሰጡበት ዱዓ ነው ይህም ዱዓ እንግዲህ ሰሒሕ ነው ረዋሁ አቡ ዳውድ ነሰኢ አሕመድ ኢብን የዘገቡት ሓዲስ ነው እንሻ ላ እንግዲህ ብዙ አማራጮች እየቀረቡልን ነው ስምንተኛው ላቅርብላችሁና እንግዲህ ቢያንዝ በዚህ ሳምንት ውስጥ የምናሐፍዛችሁ ይሆናሉ سمن تن يوم قدي نتاش نعيش له لتن وعن عائشة رضي الله عنها قالت سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول في بعد صلاته نبي عليه الصلاة والسلام بتو سنو صلاة تشوست سيلو دعاء سيادة ربو بلو لنا اللهم حاسبني حسابا يسيرا يميل دعاء ቺ እንግዲህ አጭር ዱዓ ነች መልእክቷ ግን በጣም ግዙፍ ነው ሐሰን ደረጃ ነው ረዋሁ አሕመድ እብኑ ኩዘይማ ሓኪም የዘገቡት ሰሒ ሓዲስ ነው በነ ዛሃቢ አካሄድ እንግዲህ ነቢዩ ለ ሰላት ወሰላም ምንድ ነው የሚሉት በድዋቸው አላሁመ ጌታ ወይ ሓሲብኒ መርምረኝ የሲራ ቀላል የሆነ ምርመራን መርምረኝ እያሉ የሚያደርጉበት ድዓ ነው ይሄ እንግዲህ በሰከንዶች ውስጥ የምናሐፍዘው ነው ይሄም እንግዲህ ያው ከሶላት አለ ነቢይ በኋላ ሳናሰላምት በፊት የምናደርጋቸው ድዓዎች ውስጥ ይጠቀሳል እንግዲህ በተቻለ መጠን ከቀረቡት ስምንት የነቢዩ አለ ሰላም ወሰላም ምስክርነትና ብሎም ራሳቸው ያደረጉት ዱዓዎች መካከል ምስክርነት ከሰጡባቸው ሰምተዋቸው አጽድቀዋቸው ያለፉትንም ጨምሮ ማለት ነው እንሻላ በምንችለው ቀድር እንግዲህ እየሐፈዝን በሶላታችን ውስጥ ተግባራዊ ማድረግ ይገባል ማለት ነው እንግዲህ ያው ከስህ ጋር ተያይዞ የሚነሱ ጥያቄዎች ሊኖሩ ይችላሉ የመጀመሪያው ሀል የጁዙ አየድዑ ቢይሪ ማ ዙኪረ ፊ ልአሓዲ እንግዲህ ከላይ ወደ ስምንት ዱዓዎችን አቅርበናል ከትክክለኛ የሐዲስ ምንጮች የተገኙ ናቸው ስለዚህ ከእነዚህ ውጭ ባሉ ዱዎች ማድረግ ይቻላል ወይ በሌላ ዱ የሚል ጥያቄ ሊነሳ ይችላል አማ ለ የተቀረቡ ብሄ ኢላላ ሚማ ለይሰ ብመእሩን ወላ ዩቅሰዱ ጃኢዙን ወላ ፊ እንግዲህ በማንኛውም ወደ አላህ በሚያቃርብ ዱ ማድረግ ይቻላል ማለት ነው ችግር የለውም ያው የዱኒያን ጥፍጥና ስለ ዱኒያ አለቀጥ ቸክ ብሎ ዱንያን ብቻ የሚጠይቅ መሆን የለበትም ብለው ነው መስፈርት ያስቀመጡት لقوله صلى الله <سؤال> عليه وسلم في حديث ابن مسعود ثم ليتخير من الدعاء بلو نبي عليه الصلاة <سؤال> والسلام <سؤال> كذي أبو هلا كتشهد بو هلا نقدي يفلقوا ان دعاء مرتو يعدره يميل حديث صلى الله عليه وسلم يجعل عالنو ملاذ الدنيا اي دنيا انتفتنا بالتملكة يمي قلسوك هنا واما ما يتعلق بملاذ الدنيا أو الدعاء لأقوام يسألون يسميهم أو الدعاء عليهم فمذهب الشافعية الجواز مطلقا لا سوش ما درك وين بسوش لا يرجمان ندور دور دعا دو يا شافعي مذهب تشقري اللومي للالو وعند الحناب التي عدم الجواز لملاذ الدنيا وأما الدعاء لأقوام على فعل الروايتين لال على كل حالين أو نبي عليه الصلاة والسلام انقدي በሙጥለቅ ያው ለእርሱ የተገለጠለትን ያድርግ ስላሉ በተቻለ መጠን እንግዲህ የሚፈልገውን ዱ ማድረግ ይቻላል ነው ምክንያቱም በነሰኢይ በተላለፈ ሐዲስ ሱመ የድዑ ሊነፍሲሂ ከዚያ በኋላ እንግዲህ ለእርሱ ለራሱ ዶ ያድርግ ማበዳ ለሁ ለእርሱ የተገለጸለትን በሚያውቀው ዱዓ ማለት ነው የግድ እነዚህን ብቻ ማድረግ አለበት ተብሎ አይገደብም ዋጅብ ስላልሆነ ማለት ነው ያው በሱናነት ነው የሚጠቀሱት እነዚህ ዱዎች እና ሶላት አለ ነቢይ ድረስ ካለ ከዚያ በኋላ አይጠበቅበትም ያው ለሱናው ነው እነዚህን ሁሉ ዱዎች ቢያደርግ ጥሩ ነው መቶ የለበትም ምክንያቱም ትልቅ በረካ ትልቅ አጅር የሚያገኝበት ቦታ ነው እንግዲህ ዱ መቅቡል ከሚሆንባቸው ቦታዎች ውስጥ አንዱ ቦታ ስለሆነ ማለት ነው እነዚሁም ለሰዎች ዱዓ ማድረግ ወይም በሰዎች ላይም ዱዓ ማድረግ ነቢዩ ለ ሰላት ወሰላም ተግባራዊ አድርገዋል ወሊአነ ነቢይ ለ ላሁ ለ ወሰለም ደዓ ሊኡናሲን ለሰዎች ዱዓ አድርገዋል አላሁማ አንጅል ወሊድ ብን ልወሊድ ጌታ ወሊድ ብን ልወሊድን ነፃውጣው ሰላም አድርገው ነጃውጣው እያሉ ዱዓ ያደረጉበት ሐዲስ አለ ቡኻሪ እና ሙስሊም የዘገቡት ወዳዓ አላኡናሲን በሰዎችም ላይ እንደዚሁ ደግሞ እርግማን ያው አድርገዋል ማለት ነው አላሁመ ልዓን ሪዕለን ወዘክዋነ እያሉ ከሰባ በላይ ቃሪዎችን ከሰባ በላይ ሐፊዞችን ገድለውባቸው ስለነበር እነዚህ ተንኮለኛ ህዝቦች ነበሩ ነ ሪዕል እነሱ ላይ ደግሞ የአላህ እርግማን እንዲወርድባቸው ዱዓ ያደረጉበት ስላለ ሁለቱንም ማድረግ ይቻላል ማለት ነው እንግዲህ የዛሬው ትምህርታችን ይሄን ይመስላል በሰላቶቻችን መጨረሻ ላይ ዶዓ ማብዛት እንዳንረሳ ለቤተሰቦቻችን ለራሳችን አራችን አላ ስብን ተላ እንዲያስተካክልልን ሁሌም ጠንከረን ዱዓ ማድረግ አለብን ላ ላ ወሰለሙ ላ ነቢይና ሙሐመድ ሰላሙ ዓለይኩም ወረመቱ ላ ወበረካቱ